حضرت ابن عباس ءِ کرا کہ یا ابن عباس، ما پوٹو بنائینی، مردمی اشتری چیز، منی روزی ہمیشی۔ گوشتی تو اللہ ءِ پشتا دروگ بندے۔ اللہ روزی بس صرف ہمیں کتا کہ تو انسانی شکل بہ بنائے، تو روح والا چیز بہ بنائے، ساداری چیز بہ بنائے، درخت تو بنائت کت نہ کنے، کوہ تو بنائت کت نہ کنے، بے روحیں چیز تو بنائت کت نہ کنے۔ دنیا توکا دگہ ہزاروں سینری استاں، آرٹس استاں، تو کت نہ کنے، لازم ذی روحیں چیز بہ بنائے نا۔ اللہ ءِ پشتا دروگ بندے۔ اے دنیا توکا کمو دے کاروبار است، بچتگیں بس ہمیں تئی بچتگیں لاٹری پش کپ، بس لاٹری بس کاروبار ترا جت۔ یعنی عجیب و غریب، یعنی وتا چی بکپ، وتا چی پادا، کاؤ کی بور، راؤ کی برو۔ سمجھتے نا؟ تو مرچی دنیا بس انچوش انت کہ پورا ایشانا دینے گوما چڑ انت، یقین بکن۔ اصلی چڑ دینے گنت، کشن زہرا ملانی سرا۔ اصلی چڑ دینے گنت۔ تو ایک شرابی ارشے شراب مور حرام ہے، نو قرآن و اللہ را گوشت نہ، ملا را گوشی۔ تو اگر یکے را گوشے پلان کار، پلان دندا حرام ہے، نو اللہ را گوشت نہ، ملا چکا کپی۔ لیکن یاد بدا، تو اگر ملا را گوشگا، ملا کئی گپ جتا، حقیقت کجا گپ سر بی، ترا معلوم انت۔ تی دل، تی جبین زان کہ تو اصل کجا گوشگ لوٹگا ہے، بلے ترا ہمت نہیں اودا گوشگا۔ تو ای چیز ترا تباہ کنا، یقین بکن، ای کار ہم مکن۔ تو گوشگ مقصد اشی عزیزان گرامی، صدقہ خیرات نہ کشگ وجہ چی؟ تباہی مچت، بربادی مچت۔ لہذا من تو بایدیں قرآن و حدیث سرا عمل بکناں کہ منی تی نفع واسطہ اتکگنت، منی تی فائدہ واسطہ اتکگنت۔ اگر من تو اس سرا عمل نہ کناں، گڑا دے کے عمل کن؟ صاف ظاہر عمل کنوک من تو و مسلمان منوک مومن، من تو عمل نہ کناں، کے عمل کن؟ تو ای چیز ضروری انت۔ حدیث توکا موجود انت کہ نبی کریم صلی اللہ علیہ وسلم عید روچا صدقہ بارہا مردمانا ترغیب دات۔ رندا واجہ چارے جنین آدم کم دور نشتگ اتاں، آن تک منی آواز سر نہ بوتا، واجہ جنین آدمان نیمگا شت۔ تو واجہ اودا کہ شت، واجہ آناں نصیحت کو، آناں صدقہ حکم دات۔ فوعظ الناس وامرهم بالصدقہ، واجہ مردمانا واز کو، نصیحت کت، آنا صدقہ حکم دات۔ فقال ایها الناس تصدقوا، گوشتی او مردمان صدقہ بکشت۔ اے صدقہ کشگ ملائی کار نہیں، اللہ و اللہ رسول حکم بوتا اور قیامت تک حکم است انت۔ اے قیامت تک حکم موجود انت۔ ہمیں کہ مرچی مچ انتی صدقہ نکشی، باندا اللہ مکان غریبی پچیشی، مخلوق و صدقہ نکشن، زکات تک نہ دے۔ من وت دیستہ اے وڑی مردم۔ واللہ من وت دیستہ۔ مسکتا بوتا، چھٹیاں اتکا، ادا جب تک بوتگی کسارا جست نہ کتا، نو کہ چھٹتا، کٹتا، نو لات کول بلوچانی، نو گوشی کس صدقہ رمضان، کس زکاتی نکشی۔ سمجھتے نا؟ تو بری نکشت۔ تو اے روچ کایاں مردمانی سرا، یعنی بکش تاکہ اللہ ترا کسی محتاج مکن، ترا کہ استے ضرور بدے۔ ضرور نہیں کہ مردم صرف انتظار بکن کہ سال پورا بی من زکات دیں۔ ہنچو صدقہ بکش، تنخواہ گرگا صدقہ بکش۔